رحم اللہ من قرأ سورۃ فاتحہ۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ لاشاں چا چا کے تھکا ہویا حسین، زخمی حسین، کتھائیں تیر دا زخم، کتھائیں پتھر دا زخم، کتھائیں نیزے دا زخم، کتھائیں تلوار دا زخم۔ عزادارو ماتمیو، کتھائیں اکبر دی جوانی دا زخم، کتھائیں جناب عباس دا زخم۔ اینجھا زخمی ہا امام سجاد دا بابا، کنڈ آلے پاسوں کوئی بندہ کھڑے ہا، سامݨا بندہ ݙسدا ہا۔ مولا تہاݙی ہائے قبول فرماوے۔ بس اتھائیں ہکو ویݨ۔ 10 محرم کوں اکبر دا بابا جتھاں لتھا ہے اتھاں کٹھا نئیں، جتھاں کٹھا ہے اتھاں دفن نئیں۔ نہر علقمہ دے کنارے تے لتھا ہے، ادھا میل ٹردا نئیں آیا، ہرکیں دے بار آیا ہے۔ جوں ہی ٹریا، کوئی پتھر ماریا، کوئی تیر ماریا، کوئی نیزہ ماریا، کوئی تلوار ماریا، آہدا نہ مارو، میں دھیئیں کوں ملݨ پیا وینداں۔ آہدا نہ مارو، میں بھیݨاں کوں ملݨ پیا وینداں۔ آہدا نہ مارو، میں معصوماں کوں ملݨ پیا وینداں۔ مقتل اچ آ ٻیٹھا ہے، چار دفعہ آکھیس، لوگو، میں غریب ہاں، جیلے چوتھی دفعہ آکھیس، میں غریب ہاں، 4 سالاں دی دھی بی بی عالیہ دو دوڑی ہے۔ رو رو کے پئی آہدی ہے، بی بی، میں بابے دو ویندی ہاں۔ بی بی the آواز پئی آندی ہے، نہ ونڄ، وݙا رش ہے، نیزے نال نیزہ ہے، گھوڑے نال گھوڑا ہے۔ اس ویلے معصومہ آہدی ہے، ناراض نہ ہووے، 19 رمضان ہئی، کوفے دا شہر ہئی، علی کوں ضرب لڳی ہئی۔ تساں ساریاں بھیݨاں برقع کر تے روندیاں ہویاں، ماتم کریندیاں ہویاں دروازے تے کیوں ڳئیاں ہوے؟ بی بی the آواز پئی آندی ہے، کیویں نہ ونڄوں ہا، ساݙے پیو کوں جو ضرب لڳی ہئی۔ اس ویلے معصومہ آہدی ہے، ناراض نہ ہووے، ضرب ہک ہئی، قاتل ہی ہک ہا۔ او میں اوندو پئی ویندی ہاں، جیکوں 9 لکھ ودا مریندا ہے۔ او میں اوندو پئی ویندی ہاں، جیندے چھڑاوݨ والا کوئی نہیں۔